سلام سلام فتواتن كبرانن أمل لعلن تركو نيشان علي بيتسب كمي تخونو كل سلام እግዚአብሔር ይመስገን ወገኔ ሰላምዬ ንስኻትኩም እውን በብዘለኹምዎ ሰላምኩም ብዝሕተረፍ ክብለለይ በዓልቲ ሙሉእ ተስፋያ እንኳዕ ድማ ናብ ቻናለይ ብሰላም መጻኹም ናይ ሎማዓንቲ ቪድዮ ዝኸውን ከዓኒ ብናይ ሕቶታትኩም መሰረት እዩ ክኸውን ማለት እዩ ናይ ሕቶታትኩም መሰረት ታዩ ወይን ሓፍተይ ሳሎንኪ ክንደይ ብክንደይ እዩ ካብኡ ከዓኒ ሓንቲ ሓፍተይ ከዓ 7 ብ4 ክንደይ ካሬ መጽእ ገፊሕ ድዩ ዋላ ጸቢ ዘለትኒ ካላይ ከዓኒ ናይ 140 ካሬ መህደሚ ክንደይ ይኣኽለና ዝበልክና ሓፍተይ ካብኡ ከዓኒ ኣብዚ ሕዚ ግዜ ናይ ፊኒሺንግ ስራሕቲ ክንደይ ይውደአና ብቻ ብዙሕ ሕቶታት እዩ ነይሩ ስለዚ ተንዝኸለን ተንዝፈልጠን ናይ ሕቶታትኩም መልሲ ክምለስ እየ እስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ንቻናለይ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራ ዝኾንኩም ከዓ ላይክ ሸር እናገበርኩም ንኸተበረታቱዕኒ ብትሕትና ይላው ላይክ ሸር ነትገብሩለይ ካብ ልቢ እናመስገንኩ እየ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እና ሰናይ ጻንሒት ሰናይ ምክታል بمجمرة انريو سالونكي كندي بخندأيو بعمو فيديو قاريس ايه نيرا الناس سالونكي بخندأيو نزلكمني دك عبيت وي معاري حابيرنا نباز حياو مالتيو كاوخ عني شو عدت ب4 نزلكنون نقرك ايه حموشتا ندوي 10 خراوح بحموشتا ندوي 7 أنا دك عبيت وي معاري كاميريو حزي ناتكم كاري كتفلطوا تدليو حزي حنت حفتي سالون كندي كاري لاتن يادم بطعم سفح سلازرأيتو في فيديو مالتيو ناتكم وين كندي بخندي كتفلطوا نحر تدليو خينكم بميترو حزي بتلمدو 5 ب4 ايو وي 3 ب4 ايو ورو بكاري خعا زي فلط اسهل كاري انتاي مالتي زل تبلو حزي ناتي 5 نطو 10 ب5 7 خوينا كندي مزنيو 29 نطوي 7 29 بزل نحزا عندي كاري 29 كاري تخون الله مالتيو إن 29 كاريو كوخاني 7 ب4 خندي يزلكن حفتي 7 كراوح ب4 يا خالي من ميولان 28 كاري مزيني مالتيو بطعم سفيحيو ياو نفت حدا غزي نفت حدا وغن 7 خوين بطعم يصبي كمزي شوطاطار يزبال خوين بر ياويو صفحاتس انهو 28 كاري خوين انهو 7 ب4 زبلكني بقى نحر كاري أسفلت يا خينكي 7 كراوح ب4 مالتيا إن كبرت حفتي كمزيات تمثل مالتيو كاوخ عني مهدمي كندي يا أخلنا ناي فينيشينغ صراحتها كندي يا أخلنا نزولكم ناي فينيشينغ صراحتي زروا يقولن دق عبيت واي مهدم عندي يا أخلن دتولن بقى تن مهدمس ناي حزار ناي زازر ناي برت دمر بالخاص وزيد كاد فلتو فينيشينغ زنيهو صراحة جن أتتأخذ نصرصر ما نصرصر لكم نحدا كزين بر سق قبل تاما نصرصر كتوخينا سق قبل بر ناي فينيشينغ صراحتي تايوم خلكم بقى بعلتكم مكرومو كاوش عتريو مكنياتهم حدا ندعي انا صراحه سلازي بليديو تنزل ارش موصا بچا سلاز خورن يفلطن بچا غرس خايزه زركا مكنياتهم تم سومياتهم صومو أزم سوميام تنزأخمم إسهاتم يا أخذ زوجلكم تأخذ رمق خافت صبي وبلع عليه يسخون حدش نجارات يوم زين نجرهم منا حزي نعيا حدش نجار زخون نجركم نيرش واقالو دش حزي بزح عينته له بي ام تزبهارلو اتش اس بهارلو خاخ احسارلو حزس نيرش جمدس بقى بميت خلتميت زي مسيل بسرو زلين زي مثلا نيرنا كاوس نيدش جمد واقع يطيقالخو كاب 6 حس كاب 9 10 جاري منك موت مالتي دوش دمو تحت سيراميك سلاز قبر نايتي تلفزيون صريت يو نحر حماكوين تلفزيون صري يخونن تجمد تعيد خوين ها تلفزيون صري يرأيلكم مالتينا جرم يلنق جاري منك موت جن تايم مسيرك حب تبل مالتيو أنا نايفنيشنج صراحتي إزي أكل جنزوي أكل يلا قدمته أكل نقعبيت وحدا وقب دعمي صغير كلاي كعني بدعمي خبيت أفتح حدا جزاز تكمل لسه أفتح حدا جزاز عادي تكمل لسه حزنا أبنس ناي تأشمه نقرأكم أفنيشنج زت قالل تايمي حدا كونديت إنهي كلاي كعني جامد إلكتريك إنهي مالتيو حز جامد بدعمي خبر تتوعي إذا توعي بي إم تزبهال تزحشة شوعات الشحن
500 نيو صقيل حدا رقيق على حما 3200 እና በዩን ተሰርحو ስለዚህ ይፍለጥ እዚ ናይ ፊኒሺንግ ስራሕቲ እንደዚህ ገንዘብ ይወድ ይለስ እንትን ይውለን ማለት እና ደጋ ቤት ወይ ማዕረይ ናይ 140 ካሬ መህደም ክንደይ ኣህለን ንዘልክና ሓፍተይ ግን ናይ 140 ካሬ መህደሚ ከም ዘትሪ ያለኸ ብየል ሽብቶ ኮይና እንደዚህ ቅርሽ እንኳን ላይ አይነግረክን ግን በዝሒ ኣውሕት ከነግረኪ ማለት እዩ ያው ኣገዳስ ሓንቲ ቢያጆ ጸጸርያ ጸጸር ሓዚን ንቢያጆ ክንደኒ ተልክኒ 61,800 62 ብዝል ሓዞ ማለት እዩ ሕውፃ 55,000 በፂሕኒዮ ስለዚህ ናይ ሕውፃና ጸጸር እንኳን እዚ 100 ገለን ሽሕ በፂሕኒዮ ሓደ ቢያጆ ሕውፃ ሓደ ቢያጆ ጸጸር ግዴታ እዩ 850 ኩንታል ወይ ከዓ እስከ 45 ዝረዝሮ ብ50 ዝል ሓዝዮ سمينتو حزي شحن 450 ግን ይቀያየር ናይ سمينتو ዋጋ ቋሚ ይኮነን ካላይ ከዓኒ ናይ ሰራሕተኛ እዩ ናይ ሰራሕተኛ ሓዚ ንምህደም ብቻ ብዘይ ኮለን ጠጠው ምባል ንምህደም ብቻ ስለዘልክ ንምህዳማ ዛትር ያለህ ብቻ ኮለን ጠጠው ከይበልክ ብታሕትና ብላዕሊ ኮለን ዘይብላ ንምህዳም ብቻ 140 ካሬ ባዕዳቱ ኮይነ እስከ 120 130 ሺህ ይድምዎ እዮም ኮለን ጠጠው ንምባል ደሞ ዝሮን ሓንቲ ኮለን 2000 2003 2005 እዮም ዝሰርሕዎ እና ናይ ሰራሕተኛ ከም ዝይወስል ካው ካንቶና ዘሌና ብረት እዩ ብረት ሓዚ በዓል 8 ቁፅሪ ባይዞይ መህደሚ በዓል 8 እና በዓል 10 ይختቀሚ ግን ናይቲ ፎቅ ክንደይ ደረጃ ንላዕሊ ይወፅእ ያገዳስ እዩ እስካብ ጂ ፕላስ ዝወፅእ ተኸይነ 8 እና 10 ካብ ጂ ፕላስ ብላዕሊ ተኸይነ ግን ዝተሰርሐ ቦታ ስለ ዘይራኹ እዚያ ተጥቀመ ይብለኪ ግን በዝሕ 8 እና 10 ይጥቀም እስካብ ጂ ፕላስ ተኸይነ ግን 8 እና 10 እዩ ዝጥቀምሰ እና በዓል 8 ሓዝ 140 ካሬ ብናይ ኤል ሽፕ ተኸይኑ 110 በዓል 8 በዓል 10 ደግሞ 120 ኣነ ከማይ ተጠቂመ ማለት እዩ ካውሃኒ በዓል 14 እዩ በዓል 14 4 ፍረ ወዲኒ ካው በዓል 12 እዩ በዓል 12 ደረጃ እዩ ደረጃ ደግሞ 6 ፍረ ማለት እዩ 6 ፍረ እንዛ ኣኽላ ካው ናይ ስታፋ ናይ ሽቦ ናይ ሚስማርዩ እዚ ብኪሎ እዩ እሱ ብዙሕ ይወደክን ብኪሎ ደግሞ ስለ ዘይፈልጠን ክንደዚን ክብለክ ይኻለን ግን ቢያንስ 50 ሺህ ወዲ ናይ ኩላም ሎ ሽو حزين كيلو 200 ገለን ስታፋ 195 ነው ሚስማሩን ተመሳሳሊ 230 ገለን ይመስለን ተዚ ተጋጊ እናንሱ ዋቁ ዳሕና ስለ ዝኾነ ብዙሕ ስለዘይወድ ብዙሕ ዘጭና አይኾነን ተልዋና ዋና ግን ንሳተን ይንዝመስላ እንግዲህ ሕተኹም ካፍተን ዘላ ሕቶ አንሰቢለ ዘን ያሪበኒኹ ካሊ ደሞ ቀጽ አልብረምቢ እናረኹ አርጸልኩኝ እናረኹ መለሰልኩኝ حزግን ከይነ ውህት ቪዲዮ አኽለና እስከ ቪዲዮ ፍጻሜ ተከታተልኩምኒ ካብ ልብና መስገንከያ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ድማ ይትረስዑ ባይ ባይ